بسم الله الرحمن الرحيم. يعني مقابله كانت ما تقسم على اثنين، وحنا اليوم ان شاء الله يعني هاد لي جوار كانوا رجال فوق الميدان وين ابليكاو النصائح تاع المدرب بحذافيرها، وربي ان شاء الله نصفنا نقطة ثمينة. يعني اليوم نعتبرها بمثابة يعني 6 نقاط، ما نقولوش 3 نقاط، مثابة 6 نقاط، وان شاء الله يعني المباريات القادمة نجيروها يعني ماتش بار ماتش، من بعد نكونوا يعني توجور في نخرجوا من المنطقة الحمراء ان شاء الله. والله يعني هو مدرب حنكوش، هو غني عن التعريف، هو مدرب قدير، هو سور لو بلون نقول باللي بسيكولوج هو اللي يعني هو كان ياكد على هذه الامور بزاف، يعني كانت بدافع معنوي اكثر من دافع يعني اخر. هو راه يؤدي في المهام تاعو بصفه عاديه، وان شاء الله يعني نحققوا البقاء معه بصفه عاديه ان شاء الله. لان انا اكد لك بلي حنكونش استقرار 100%، ما راحش نبدلوا مدرب من القدام ان شاء الله. والله يعني هو يتحمل مسؤوليته، هو راه لاعب محترف ويتحمل مسؤوليته، لاعب راه يعني خالص 5 أشهر كامله، ورفض يتنقل مع اليوم مع الفريق، وهو راه ادرى بمصلحته، وحنا رايحين يعني نضربوا بيد من الحديد، ما راح نتهاونوا مع هذا اللاعبين هذا. في الحقيقه كنا نتوقعوا مقابله صعيبه، وكانت صعيبه. لماذا؟ نعرفوا وفاق سطيف اللي هو فريق قوي ومعنا ما نقولوا فيه، ولكن النتائج تاعها التاليه زادت يعني حرشاته باش اليوم ابسوليمون يدوا المقابله، ابسوليمون كانوا لازم عليهم يربحوا. وحنا حاولنا باش نكتلوا هذيك لونفي تاعهم وندخلوا لهم شويه شك، ونظن بلي دخل لهم الشك. مع الدوزيام ميطون انا ايتي دوميني، سي نورمال، رانا الاكستيريور ضد لونتونت، مي اون اسو عرفنا كيفاش شدينا هذاك الماتش نول، رغم يعني ولكن ما نكبرش كروشنا، رغم كنا حتى حنا نسجلوا بريمير ميطون المهاجم تاعنا كان راس الجول، ابري هذاك مانوشو كيف دونك اون اوري بي ريفنير افيك ان ميور ريزولتا، مي على حساب الوضعيه اللي فتنا منها وعلى حساب الظروف اللي فتنا منها والتراجي اللي درنا اللي هو صعيب، يعني احنا راضيين بالتعادل سيرتو ضد فريق كما الوفاق. يا اخي سامحني، في بالي انت جديد في المهنه، انا عندي 35 سنه وانا مدرب، ما رانيش انا يعني ندير في الامتحان دروك مع غليزان ولا في جهه اخرى صعيبه، ولكن لقينا امور اخرى في فرق اخرى، وربي سلكنا بالخبره تاعنا وقدره ربي. دونك سي فري كو يعني الامور يعني شويه صعيبه، ولكن احنا متوجهينها وما نخافوش، وتبقى هذه الا كره القدم. يا اخي ما على باليش واش صرا، المهم احنا في الديبار استنينا كاع الاولاد، هو ما جاش، جينا وخليناه، خاطر رانا ظانين بلي حتى لاعب ما هو انديسبونسابل في اي فرقه دايور. لو غارسون ني با فيني، ما عرفناش علاه، منين ندخلوا الغيزان يعني ندرسوا الامر، ولكن لحد الان نقول باللي الا كان امر يعني خفيفه شويه حرام عليه ومش حق عليه باش يسمح فينا في ظروف كما هذه. بسم الله الرحمن الرحيم. المقابله كما شفتوا كانت صعيبه، الفريقين الوفاق سطيف اللي كان عليه ضغط باهي يحقق 3 نقاط، ما حنا ثاني كانت علينا ضغط باهي نحققوا النتيجه باسكو نخرجوا من لازون روج. سينا بريمير ميطون باش ما نونكيسيوش، قدرنا ما نونكيسيو في بريمير ميطون، وكما يقول لك اليوم ما يسيناش بان نلعبوا اكثر من نحققوا نقطه برك. بالفعل نقطه ايجابيه لنا باسكو لعبنا كونتر وفاق سطيف اللي هو فريق كبير. On est, je dirais pas tout heureux parce qu'on avait aussi quand même l'opportunité de marquer. Malheureusement, on n'a pas pu réaliser le but qu'on voulait. Mais c'était un match quand même plaisant. Il y a eu quand même des occasions des deux côtés. Et il n'y a pas eu de but. On a réussi à quand même avoir le match nul, ce qui est positif pour Elisen. Donc voilà, on est content pour ce résultat.
بارتي تاع اليوم كانت صعيبه. احنا عرفنا كيف نشوفوا النقائص تاع الوفاق اليوم، غياب الانصار وغياب عده لاعبين. هذا كان لصالح الفريق، نحن كنا محضرين بجديه. ثم اليوم نجموا نقولوا الوفاق استفراغ عطى لي فرص، ثم احنا كانوا فرص تاعنا واضحين اللي عطينا 3 بوان. ثم الان بوان تاع اليوم ان شاء الله تخلينا باش نخدموا قدام ان شاء الله. Pas très bon sur la première mi-temps, on a fait une mauvaise première mi-temps, on n'est pas rentré dans le match. Bon, les joueurs ont eu de la peine aussi avec ce huis clos très très difficile à mettre du rythme. Donc on a joué au rythme de l'adversaire, on a joué très longtemps au rythme de l'adversaire. Pratiquement on n'a pas pu emballer le match. On a eu quand même sur la deuxième mi-temps une bonne réaction, il y a eu la possibilité de marquer un but, mais on n'est pas arrivé à marquer. On a toujours l'éternel problème, c'est-à-dire qui va marquer, quand on va marquer, à quel moment on va marquer. Et puis il nous a manqué ce but qui nous aurait fait du bien en deuxième mi-temps. On n'était pas à l'abri non plus sur cette situation. Rulisen a eu 2-3 possibilités de marquer. On en a eu plus que, mais on a eu énormément de peine dans les duels. On a eu énormément de peine à mettre du rythme, mais certainement parce que le huis clos a été très difficile pour nous aujourd'hui. Et malheureusement, on n'arrive pas à faire 3 points. Bon, il faut se reconditionner, se préparer pour le prochain match. Aujourd'hui, c'était un match à laisser de côté par rapport à d'autres performances qu'on a fait ici. Et puis, se remobiliser sur un autre match. Non, aujourd'hui, il y a eu trop d'absences. On n'a pas été bon sur la première mi-temps. Voilà. Qui a fait son match aujourd'hui? Bellani. Les autres, on était tous en dessous, donc c'est difficile d'augmenter le rythme si vous avez un joueur qui a fait son match et puis les autres qui n'ont pas pu monter leur niveau. On a aussi pas mal de problèmes quand les joueurs ne sont pas avec nous pour travailler la semaine, parce que chaque fois que vous avez des A', des moins de 23 et sous, on ne peut pas non plus se préparer. On sent qu'il y a un manque aussi au niveau de l'équipe, mais je crois qu'on n'a pas été au niveau du rythme, mais je crois que le huis clos nous a beaucoup pénalisé parce qu'on a besoin du public pour jouer au football. Bah, le défi, c'est match après match. Hein. Nous, c'est tous des matchs de coupe. Hein. C'est des matchs, on joue pour gagner, pour 3 points. Aujourd'hui, on n'a pas réussi, c'est le prochain match. On va travailler pour le MOB pour faire 3 points et après le 20, tu auras la coupe. Chaque match de championnat est un match de coupe et il faut se conditionner pour chaque match. بون صح الريزلتا ما رضيناش بها، مي اون جوي فاس اون ايكيب اللي كانت مليح اون بلاص، عرفت كيفاش تلعب لي كونتر. شنو نقول لك انا دوك هذا التروازيام ماتش اللي الحظ يدور علينا ما قدرناش، سورتو اوي كلو شغل الماتش شويه صعيب، ستاد فارغ والاخر صعيبه كيما يقول لك هذا تعثر. ان شاء الله نروحوا الماتش الجاي ان شاء الله نجيبوا لي 3 بوان ان شاء الله. بون دوك يلزم تنسى دوك فوتبالر دوك شاك سيمان عندك ان ماتش كيما دوك شاك 2 جور، يلزم تنساها وتخمم الماتش اللي الجاي اللي جاز. لازم كيما يقول لك ندوروا الصفحه ونخموا في الماتش الجاي ان شاء الله. بون الحمد لله كيما يقول لك صح الفرحه ما تكملتش كيما ربحناش، مي الحمد لله الخدمه اللي كنت نخدمها افو مع الحاج ولا مع عز الدين برار ما راحتش هكاك. ان شاء الله كيما يقول لك جاتني لا شونس، ان شاء الله جو لا سيزي او ماكسيموم ان شاء الله. راح نقول لك على الريزلتا اليوم ما كناش في نهارنا. كي دخلت انا ما كانش عندي ما كنتش موفق، بليز امبورطون ما درناهاش ولي 3 بوان. الله غالب لعبنا كونتر ايكيب لعبوا على الطيحه، جابوا غير 1 بوان. الله غالب ما وفقناش ربي. وكي دخلت انا ما تهمش والله غالب.